بسم الله الرحمٰن الرحيم اڄ اسان پڙهڻ واراسين سبق ارڙهون سنڌي پهريون ڪلاس ٻئي جي مدد ڪرڻ. هڪڙو انڌو واٽ وٺيو پئي ويو. واٽ تي هڪ هنڌ کڏون ۽ کوٻا هئا. انڌو بيهي رهيو. اوچتو ڪنهن ٽهڪار ٻڌائين. هن رڙ ڪري کيس چيو، ادا، مون کي هي ڏکيو رستو پار ڪرائي، اڳڀرو ڪر. هن وراڻي ڏني ته، ادا، آئون پاڻ منڊو آهيان، تنهنجي مدد ڪيئن ڪريان؟ هن چيو، ادا، تون منهنجي ڪلهي تي چڙهه، ٽنگون منهنجون ۽ اکيون تنهنجيون. تنهنجون اکيون مون کي ڪم اينديون ۽ منهنجون ٽنگون تنهنجي مدد ڪنديون. منڊي چيو، ڀائو، واهه جي ڳالهه ڪئي اٿئي. ٽنگن کان جهليو انڌي جي ڪلهي تي چڙهيو ۽ هڪ ٻئي جي مدد سان ڏکي واٽ کان لنگهي پار پيا. آخر ۾ ٻنهي چيو، ادا، معذور آهيون پر مجبور نه آهيون. اسان کي کپي ته اسين به ائين ئي ڏکي وقت ۾ ٻين جي مدد ڪريون.